अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह व अला आलिका व अस्हाबिका या हबीबल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या नबियल्लाह व अला आलिका व अस्हाबिका या नूरल्लाह। कमा मालूम लदैकुम अव्वलन नस्मअ फ़ज़ल अस्सलाति वस्सलाम अला रसूलिहिल करीम अलैहि अफ़ज़लुस्सलाति वत्तस्लीम। अन इब्न मसऊद रज़ियल्लाहु तआला अन्हु क़ाल क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम इन्न औलन नासि बी यौमल क़ियामति अक्सरुहुम अलैया सलाह। रवाहु तिर्मिज़ी। अन अब्दुल्लाह इब्न अम्र इब्न अल-आस रज़ियल्लाहु तआला अन्हुमा क़ाल मन सल्ला अलन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम वाहिदतन सल्लल्लाहु अलैहि व मलाइकतुहु सबईन सलाह। रवाहु अहमद। सल्लु अलल हबीब सल्लल्लाहु तआला अला मुहम्मद व अला आलिहि व सहबिहि व बारक वसल्लम। अज़्ज़ाइल मुशाहिदीन, इलैकुम हदीस अन सवाबिल अज़ान। अन अब्दुल्लाह इब्न उमर रज़ियल्लाहु तआला अन्हुमा अन्न रसूलल्लाहि सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम क़ाल सलासतुन ला यहूलुहुम अल-फ़ज़अुल अकबर वला यनालुहुमुल हिसाब हुम अला कसीबिन मिन मिस्क हत्ता यफ़रुग़ मिन हिसाबिल ख़लाइक़। मा हिय सलासा? रजुलुन क़रअल क़ुरआन इब्तिग़ाअ वजहिल्लाहि तआला व अम्मा बिही क़ौमन व हुम बिही रादून। عندما نقرأ القرآن نتصور، نتخيل، نتفكر، هل نقرأ القرآن لوجه الله تعالى أو رياء للناس؟ لو يكون هذا العمل لوجه الله تعالى فنحن إن شاء الله عز وجل من الماجورين. والثاني وداع يدعو إلى الصلوات ابتغاء وجه الله. نعم، ليس بطالب أجرا مثلا مالا، على سبيل المثال مال أو فلوس أو دراهم أو روبية أو دولار وغير ذلك. والثالث وعبد أحسن فيما بينه وبين ربه وفيما بينه وبين مواليه. وفي رواية له قال ابن عمر لو لم أسمعه من رسول الله صلى الله عليه وآله وسلم إلا مرة ومرة ومرة حتى عد 7 مرات لما حدثته به. سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول 3 على كثبان المسك يوم القيامة لا يهولهم الفزع ولا يفزعون حين يفزع الناس العياذ بالله تعالى. رجل علم القرآن فقام به يطلب وجه الله وما عنده. نعم، لكل عمل إخلاص، لا بد من الإخلاص في كل عمل. رجل علم القرآن فقام به يطلب وجه الله وما عنده. ورجل نادى في كل يوم وليلة 5 صلوات يطلب وجه الله وما عنده. في هذا الحديث علمنا رسول الله صلى الله عليه وآله وسلم الإخلاص في الأذان في قراءة القرآن. وأيضا ورجل لم يمنعه رق الدنيا من طاعة ربه. عن أنس رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم لو أقسمت لبررت إن أحب عباد الله إلى الله لرعاة الشمس والقمر، يعني المؤذنين، وإنهم ليعرفون يوم القيامة بطول أعناقهم، ولكن بشرط أنهم يطلبون وجه الله وما عنده. وعن ابن أبي أوفى رضي الله تعالى عنه أن النبي صلى الله تعالى عليه وآله وسلم قال إن خيار عباد الله الذين يراعون الشمس والقمر والنجوم لذكر الله تعالى
رواه الطبراني. عن جابر رضي الله تعالى عنه قال: إن المؤذنين والملبين يخرجون من قبورهم يؤذن المؤذن ويلبي الملبي. سبحان الله. يا ليت نكون من المؤذنين الذين يطلبون وجه الله وما عنده. وعن جابر رضي الله تعالى عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول: إن الشيطان إذا سمع النداء بالصلاة ذهب حتى يكون مكان الروحاء. الروحاء ما هي؟ من المدينة المنورة على 36 ميلا. رواه مسلم. يعني الشيطان يكره الأذان. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: إذا نودي بالصلاة أدبر الشيطان وله ضراط حتى لا يسمع التأذين. كم يكره هذا اللعين، هذا الإبليس، هذا الشيطان، أعوذ بالله من الشيطان الرجيم، هو يكره الأذان. رواه البخاري ومسلم. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: المؤذن المحتسب كالشهيد المتشحط في دمه يتمنى على الله ما يشتهي بين الأذان والإقامة. المحتسب كما أخبرناكم الأذان يكون فيه طلب وجه الله عز وجل وما عنده. عن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: إذا أذن في قرية أمنها الله عز وجل من عذابه ذلك اليوم. سبحان الله. لو نريد أمان فعلينا أن نؤذن في قريتنا في مدينتنا. وهذا يوجد الحمد لله على إحسانه في العالم. المسلمون يؤذنون في القرى والمدن والدول. عن معقل بن يسار رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: أيما قوم نودي فيهم بالآذان صباحا إلا كانوا في أمان الله حتى يمسوا، وأيما قوم نودي فيهم بالآذان مساء إلا كانوا في أمان الله حتى يصبحوا. وعن أنس بن مالك رضي الله تعالى عنه قال: سمع رسول الله صلى الله عليه وآله وسلم رجلا وهو في مسير له يقول: الله أكبر الله أكبر. فقال نبي الله صلى الله عليه وسلم: على الفطرة. فقال: أشهد أن لا إله إلا الله. قال: خرج من النار. فاستبق القوم إلى الرجل فإذا راعي غنم حضرته الصلاة فقام يؤذن. كم من الفضائل أحبتي في الله. أحيانا علينا، ينبغي لنا أحيانا نؤذن. إن شاء الله عز وجل لو يكون هذا العمل، هذا الأذان طالبا لوجه الله تعالى وما عنده، نكون من الماجورين، وإن شاء الله عز وجل ندخل الجنة بجاه النبي الكريم صلى الله تعالى عليه وآله وسلم قائلين: या रसूल अल्लाह या रसूल अल्लाह, खुल्द में होगा हमारा दाखिला इस शान से, या रसूल अल्लाह का नारा लगाते जाएंगे। وعن عقبة بن عامر رضي الله تعالى عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول: يعجب ربك من راعي غنم في رأس شظية الجبل يؤذن بالصلاة ويصلي، ليس هناك أحد الذي يراه وهو يؤذن وهو يصلي. سبحان الله. فغالبا يكون فيه إخلاص. نعم، نحسن الظن بذلك الشخص عنده إخلاص. فيقول الله عز وجل: انظر إلى عبدي هذا يؤذن ويقيم الصلاة، يخاف مني
क़द ग़फ़रतु लिअब्दी व अदख़लतुहु अल-जन्नह, रवाहु अबू दाऊद व नसाई। अश-शज़िय्या, समिअना हाज़ा लफ्ज़ अश-शज़िय्या, मा मअनाहा? हिय अल-क़ित्अतु मिन अल-जबल तनक़तिअु व ला तनफ़सिलु अन्हु। अन इब्न अब्बास रज़ियल्लाहु तआला अन्हुमा क़ाल जाअ रजुलुन इला नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम फ़क़ाल अल्लिमनी औ दुल्लनी अला अमलिन युदखिलुनिल जन्नह। क़ाल कुन मुअज़्ज़िनन। क़ाल ला अस्तती। फ़क़ाल फ़क़ुम बिइज़ाइल इमाम। व अन इब्न उमर रज़ियल्लाहु तआला अन्हुमा क़ाल अन्न नबी सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम यक़ूल मन अज़्ज़ना इस्नतई अशर सनतन वजबत लहु अल जन्नह व कुतिब लहु बितअज़ीनिही फ़ी कुल्लि यौमिन सित्तून हसनह व बिकुल्लि इक़ामतिन सलासून हसनह, रवाहु इब्न माजा वल हाकिम। अन इब्न अब्बास रज़ियल्लाहु तआला अन्हुमा क़ाल क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम यक़ूल मन अज़्ज़न मुहतसिबन सबअ सिनीन कुतिब लहु बराअतुम मिनन नार। क़ौलुहु मुहतसिबन कमा अख़बरनाकुम मअनाहु अय तालिबन बिआज़ानिही वजहल्लाहि वमा इंदहु मुअम्मिलन औ मुअमिलन मिन फ़ज़लिल्लाहि अज़्ज़ व जल्ल व सिअति जूदिही अन यजअलहु मिम्मा युहासिबुहु बिसवाबिही यौमल क़ियामह क़द अअद्दहु ज़ुख़रन लहु यौम फ़ाक़तिही व इंद हाजतिही इलल जज़ाइ लम यअख़ुज़ अलैहि अजरह व लम यश्तरि बिही समनन व लम यतलुब अलैहि सनाअन वला शुक्रन जज़ाकल्लाहु खैर। व हुवा यक़ूल मा शा अल्लाह माज़ा अज़्ज़नत बिअहसनि सूरा व लहनुक व अदाउक जय्यद ला नहताज अय सना वला नहताज अय शुक्र। नाम क़द अख़लस फ़ीही निय्यतहु व सह्हह अज़ीमतहु वसूक़न बिल्लाहि व रसूलिहि फ़ीमा वअद बिही मिन हुस्निल जज़ाइ व अज़ीमिस सवाब। नुरीदु अज्र मिनल्लाह लैस मिनन्नास, अल्लाहु हुवा युअतीना अज्रन वल हसनात। इन्नमल अअमालु बिन्निय्यात लौ नुख़लिस नियतना नकून मिनल माजूरीन। जाअ फ़ी हदीस उस्मान इब्न अबिल आस रज़ियल्लाहु तआला अन्हु क़ाल इन्न मिन आख़िरि मा अहिद इलय्या रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम अन इत्तख़िज़ मुअज़्ज़िनन ला यअख़ुज़ु अला आज़ानिही अजरा। समिअना कसीरन मिनल फ़ज़ाइल लिल अज़ान, ताअलू बिना नुख़बिरुकुम अन सवाबि मन अजाबल मुअज़्ज़िन बिमा ज़करहु। कैफ़ यकूनु इजाबतुल अज़ान। अन उमर इब्न अल-ख़त्ताब रज़ियल्लाहु तआला अन्हु क़ाल क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम इज़ा क़ाल अल-मुअज़्ज़िन अल्लाहु अकबर फ़क़ाल अहदुकुम अल्लाहु अकबर सुम्मा क़ाल अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह क़ाल अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह सुम्मा क़ाल अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह क़ाल अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह सुम्मा क़ाल हय्या अलस सलाह फ़क़ाल ला हौला वला क़ुव्वता इल्ला बिल्लाह सुम्मा क़ाल हय्या अलल फ़लाह क़ाल ला हौला वला क़ुव्वता इल्ला बिल्लाह क़ाल अल्लाहु अकबर क़ाल अल्लाहु अकबर सुम्मा क़ाल ला इलाहा इल्लल्लाह क़ाल ला इलाहा इल्लल्लाह मिन क़ल्बिही दख़लल जन्नह, रवाहु मुस्लिम। हाज़िहिल कलिमात ख़फ़ीफ़ा अलल लिसान वलाकिन अल-इनआम अल-जाइज़ा हिय अल-जन्नह। इंशाअल्लाह बिइज़्निल्लाहि तआला ननवी मिनल आन
إن شاء الله نجيب الأذان نرد على كلمات الأذان ونتردد. وعن سعد بن أبي وقاص رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: من قال حين يسمع المؤذن: أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم رسولا غفر الله له ذنبه. رواه مسلم. عن ميمونة رضي الله تعالى عنها أم المؤمنين، أمنا أمة سيدنا محمد صلى الله تعالى عليه وآله وسلم، أن رسول الله صلى الله عليه وآله وسلم قام بين صف الرجال والنساء فقال: يا معشر النساء، إذا سمعتن آذان هذا الحبشي وإقامته فقلنا كما يقول، فإن لكن بكل حرف ألف درجة. قال عمر: هذا للنساء فما للرجال؟ قال: ضعفان يا عمر رضي الله تعالى عنهم. هؤلاء كيف يكونوا حريصين على الحسنات على الأجر؟ مباشرة سألوه: يا رسول الله، هذا للنساء ماذا للرجال؟ فقال: ضعفان يا عمر رضي الله تعالى عنه. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: كنا مع رسول الله صلى الله عليه وسلم فقام بلال ينادي، فلما سكت قال رسول الله صلى الله عليه وسلم: من قال مثل ما قال هذا يقينا دخل الجنة. رواه النسائي. وعن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما أن رجلا قال: يا رسول الله صلى الله عليه وآله وسلم، إن المؤذنين يفضلوننا، يعني هؤلاء أفضل منا. فقال رسول الله صلى الله عليه وسلم: قل كما يقولون، فإذا انتهيت فسل تعطه. رواه أبو داود والنسائي وابن حبان. صلوا على الحبيب صلى الله تعالى على محمد وعلى آله وصحبه وبارك وسلم. هذه الأعمال التي توصلنا إلى الجنة. تعالوا بنا بعدما سمعنا عن إجابة الأذان نسمع عن ثواب من دعا بعد الأذان بهذا الدعاء، وهذا الحديث تسمعونه كثيرا. عن جابر بن عبد الله رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: من قال حين يسمع النداء: اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته حلت له شفاعتي يوم القيامة. رواه البخاري. ينبغي له أن يسافر مع قافلة المدينة لكي نحفظ هذا الدعاء. الحمد لله على إحسانه. عندما نسافر مع قافلة المدينة للدعاة إلى الله تعالى لمركز الدعوة الإسلامية نبقى ونعتكف في المسجد 3 أيام، نحفظ كثيرا من الأشياء، ومنها إجابة الأذان، ومنها الدعاء بعد الأذان، وهناك السنن، وهناك القرآن بالتجويد بأداء صحيح، وكيف يكون بر الوالدين، وكيف تجد خوفا من الله، وكيف تجد حبا لرسول الله صلى الله عليه وآله وسلم. بادروا إلى الأعمال الصالحة وسافروا مع قافلة المدينة للدعاة إلى الله تعالى لكي نحفظ هذا الدعاء أيضا. وعن أبي الدرداء رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم كان يقول: إذا سمع المؤذن: اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة صل على محمد وأعطه سؤله يوم القيامة، وكان يسمعها من حوله. ويحب أن يقولوا مثل ذلك إذا سمعوا المؤذن. قال: ومن قال مثل ذلك إذا سمع المؤذن وجبت له شفاعة سيدنا محمد
सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि वसल्लम यौमल क़ियामा। कुल्लुना नुरीदु शफ़ाअत सय्यिदिना मुहम्मदिल मुस्तफ़ा सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि वसल्लम लौ नुरीदु शफ़ाअतहु अलैना अन नुबादिर इलल अअमालिस सालिहा लिकै नुर्दिल्लाह व रसूलहु अज़्ज़ व जल्ल व सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि वसल्लम। व फ़ी रिवाया कान रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम इज़ा समिअ अन्निदाअ क़ाल अल्लाहुम्मा रब्ब हाज़िहि अद्दअवति अत्ताम्मति वस्सलातिल क़ाइमति सल्लि अला अब्दिका व रसूलिका वजअलना फ़ी शफ़ाअतिहि यौमल क़ियामह। क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मन क़ाल हाज़ा बअद अन्निदा जअलहु अल्लाहु फ़ी शफ़ाअति यौमल क़ियामह। अद्दुआ बअदल अज़ान सबबु दुख़ूलिना अल जन्नह फ़अलैना अन ला नकसल अन ला नग़फ़ुल अन दुआइ बअदल अज़ान। हाज़िहिल कलिमात ख़फ़ीफ़तुन अला लिसानिना वलाकिन कम यकूनु फ़ीहा अज्र। المؤمن حريص الحسنات علينا أن نحفظ هذه الكلمات باكرا مستعجلا لكي نكون من الماجورين. وعن أنس رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال الدعاء بين الأذان والإقامة لا يرد رواه أبو داود والترمذي والنسائي. زاد الترمذي في روايته قالوا فماذا نقول يا رسول الله؟ قال سلوا الله العفو والعافية في الدنيا والآخرة. سبحان الله، هذا الدعاء قيم جدا. اسمعوا مرة أخرى، سلوا الله العفو والعافية في الدنيا والآخرة. نسأل الله تعالى أن يرزقنا العفو والعافية في الدنيا والآخرة. أحبتي في الله، علينا أن ندعو الله تعالى أن يوفقنا توفيقا حسنا أن نعمل بالأعمال الصالحة لكي ندخل الجنة. نعم، لا نعمل بأي عمل لدخول الجنة، النية يكون فيها إخلاص، إرضاء الله ورسوله عز وجل وصلى الله تعالى عليه وآله وسلم. وهناك أيضا ثواب الدعاء عند إقامة الصلاة. عن سهل بن سعد رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم ساعتان لا يرد على داع دعوته حين تقام الصلاة وفي الصف في سبيل الله عز وجل. رواه أبو داود. ينبغي لنا أن لا نكسل ولا نغفل عن هذه اللحظات، ندعو من الله تعالى في هذه اللحظات وفي هذه الساعات. ثوب يعني تثويب النداء بالصلاة، يعني الصلاة أو الله أكبر الله أكبر أو سبحان الله، يعني كأنك تنادي المسلمين لكي يأتون المسجد ويصلون بالجماعة. أحبتي في الله، جوائز المدينة رتبها فضيلة العلامة أبو بلال محمد إلياس العطار القادري حفظه الله تعالى. وماذا يقول؟ وحتى هناك يكون دعاء العطار للعاملين بجوائز المدينة. اللهم امنح الاستقامة لكل من يعمل بجوائز المدينة ابتغاء لوجهك الكريم وطلبا لرضاك العظيم، ويملأ كتيب جوائز المدينة كل يوم ويقدمه إلى مسؤوله كل شهر، واجعله من عبادك المقبولين. فضيلة العلامة محمد إلياس العطار القادري حفظه الله من الصالحين، وهو يدعو لنا أن نكون من الصالحين من المتقين من التوابين من المتطهرين. وهو يرتب في هذا الكتيب السؤال الأول: ما هي؟ هل نويت نوايا صالحة قبل أن تبدأ في عملك؟
ورغبت اثنين على الأقل ممن معك في ذلك. اليوم لو عملنا به فنرسم هكذا، لو لم نعمل به نرسم 0. السؤال الرابع الذي يتعلق بموضوعنا يعني عن الأذان: هل أجبت المؤذن أثناء الأذان وأوقفت عملك لسماعه؟ وأما المشغول بالأكل والشرب قبل بدء الأذان فلا تطلب منه الإجابة. هذه مسألة شرعية وهو علمنا. الحمد لله على إحسانه. أحبتي في الله وأعزائي المشاهدين، نسأل الله تعالى أن يجعلنا من الذين يستمعون القول ويتبعون أحسنه. آمين بجاه النبي الأمين صلى الله تعالى عليه وآله وسلم. سبحانك اللهم وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحانك اللهم وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحانك اللهم وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. جزاكم الله خير.